السلام علیکم ویورز، میں امید کرینداں تساں سارے خیریت نال ہوسو، اللہ تہاکوں خوش رکھے، آمین ثم آمین۔ اڄ تے ویورز ٹریول ولاگ ہے، تے ویسے کافی حد تک سردی وی تھئی ہوئی ہے، تے خیر نال جیڑھا نا ولاگ شلاگ وی بݨدا پئے۔ میں ڳیا ہم کتھے کہ واپسی ولیا آندا ہم، ہک دوست ملے، میکوں آکھیس اپݨی اے لکار تے اپݨی اے ٹوپی میکوں ݙے ݙے، میں کتھے لمبے سفر تے ویندا پیاں، میں استعمال کرینداں۔ تے ویورز، اڄ ساری ݙینہوار ٻہوں حد تک کافی ٹھنڈک رہ ڳئی ہے، سردی ہے، جیندی وجہ توں اڄ خاص کوئی اینجھے کم کار نہیں تھی سڳے، کیونکہ ہݨ وی اس چھوڑے اسمان دے اتے گھنے بادل ہن تے سردی تے ٹاپ کلاس ہے۔ ویورز، ہک جگہ دے اتے میرا دوست ہا، اتھاں کیر فوتگی تھی ڳئی، میں تعزیت واسطے ڳیا ہم، ہݨ میں واپسی گھر ولیا وینداں۔ چلو میں آکھیا ولاگ وی شوٹ کرینداں، تہاکوں ہک نویں گاؤں وچ آیا وداں، اتھوں دا موسم، اتھوں دے جیڑھے نظارے ہن، او وی ݙکھینداں۔ میں ایں ٹائم اپݨے موٹر سائیکل دی ڈرائیونگ وی کریندا ٻیٹھاں، تساں ݙیہدے پئے ہوسو۔ تے ماشاءاللہ سردی وی زور دی لڳ ڳئی ہے، کیونکہ میں قربانی ݙتے نا اپݨی لکار تے ٹوپی ٻئے ہک دوست کوں ݙتم چا۔ ویورز، کم اے تھئے ساݙے علاقے اچ کجھ ݙینہواراں پہلے کماند دی جیڑھی فصل ہئی، اوندی کٹائی بڑے زور شور نال شروع تھی ڳئی، مگر یکدم اوندی کٹائی جیڑھا ہے نا رک ڳئی ہے۔ خبر ہے وجہ کیا ہے؟ تے اے تے میں نہیں سمجھ پایا۔ اے ہݨ میں جتھوں کر گزردا پیاں، اتھاں کافی حد تک ٻہوں وݙی فصل کماد دی جیڑھی ہے نا بچی ہوئی ہے۔ اے میں ہݨ جتھوں کر گزردا پیاں، میرے دائیں بائیں ݙوہئی طرف توں مطلب اے ساری کماد دی فصل ہے، کافی حد تک بچی ہوئی ہے۔ کجھ عرصہ پہلے میں اتھوں کر گزریاں، ایندی کٹائی ٻہوں حد تک تھیندی پئی ہئی، لیکن ہݨ کٹائی بند تھی ڳئی ہے۔ تے ماشاءاللہ اڳے چل کے ہک علاقہ آندا پئے جیندے ناں کوٹ رتا ہے۔ کݙہیں میں تہاکوں ایں علاقے دی سیر وی کرویساں، انشاءاللہ گپ شپ لیسوں۔ تے ہݨ میݙے طرف کلوں ٹرالی دا گزر تھیندا پئے۔ اے ٻہوں وݙی لوڈ ٹرالی ہے، پتہ نہیں سری ہے یا گندی ہے یا جیڑھی شے وی ہے، اے مطلب ایندے اتے لݙی ویندی ہے۔ تے میں بس اڄ ہک نویں روڈ توں چل پیاں، سپیشل تہاݙی خاطر۔ میں آکھیا اڄ تہاکوں نواں علاقہ وی ݙکھینداں، اتھوں دا ولاگ وی بݨیساں۔ اے میں جیڑھی جگہ تہاکوں ݙسیم، اتھاں ہݨ گندم دی فصل ہے۔ کجھ ݙینہواراں پہلے اتھاں بڑی تیزی نال گنے دی کٹائی شروع تھی ڳئی، مگر ہݨ یکدم سلو ویندی پئی ہے۔ تے ویورز، اتھاں کر نال میں گزردا پیاں، میکوں یاد آ ڳئے، پردیس وی بڑی بری شے ہوندی ہے میݙے نظریں اتھاں، کیونکہ اتھاں کجھ لوگ رہائش رکھی پئن، جیڑھے خاص سندھ توں آئے ہوئے ہن۔ اتھاں کر انہیں دی رہائش ہے، او اپݨی روٹی شوٹی وی اتھائیں کر پکیندے پئن۔ تے بہرحال پردیس وی بڑی بری شے ہے، جیڑھا پردیس کٹیندے یا جیڑھا راہندے، انہیں کوں تے خاص پتہ ہوندے بھئی پردیس کیا شے ہوندی ہے۔ بہرحال جتھاں بندے دی روزی روٹی، اوں اتھائیں وی رہݨا ہوندے، جتھاں روزی اچھی بندے واسطے او جا بڑی خوشحال ہوندی ہے۔ پچھوں چند دوست کھڑے ہن تے موٹر سائیکل تبدیل پئے کریندے ہن۔ میں کھڑ تے سݨیا تے او ٻئے آکھے توں چلا، او ٻئے آکھے توں چلا، سردی ہے میرے کول نہیں چلدا۔ واقعی سردی ہے، ہتھ ٹھڈے تھی ویندن، موٹر سائیکل دی ڈرائیوری بالکل نہیں تھیندی پئی، ٻہوں مشکل تک ڈرائیوری تھیندی پئی ہے۔ اے ہݨ جوان تبدیل کیتی ویندے ہن اپݨا موٹر سائیکل، تے میرے نال تے کوئی ݙوجھا ڈرائیور کائنی جیڑھا چلاوے۔ بہرحال اساں خود ہی سردی دا مقابلہ کیتی پیوں۔ تے ویورز، ہݨ میں تھوڑا سلو تھی ڳیا، کیونکہ اڳوں جیڑھی ٹرالی ویندی پئی ہے نا، میرے ہک ٻی ٹرالی ہے، او بڑی دھوڑ مٹی کیتی ویندی ہے، ایں وجہ واسطے۔ اچھا ویور، میں تہاکوں ݙسایا ہک کوٹ رتا علاقہ ہے، میں کݙہیں اݙوں دا خاص ولاگ بݨیساں۔ او بڑا تاریخی علاقہ ہے، میں اوندی تاریخ دے بارے وی تہاکوں ݙسیساں، اتھاں جیڑھیاں قدیمی چیزاں ہن او وی میں تہاکوں ݙکھیساں۔ انشاءاللہ میں کہیں ویلے اڳلے جمعہ میکوں ہوسی چھٹی، میں انشاءاللہ ٹائم کڈھ تے وینداں، اتھوں دا میں ولاگ بݨینداں، او تہاݙے نال میں شیئر کریساں۔ تے ہݨ کیونکہ موسم اڳوں ٹھیک آوݨ والا ہے، سردی خاص کائنی، تے بس ایہو اڄ اللہ دی رحمت ہے، جھڑ وی تھی ڳئے، سردی وی تھی ڳئی ہے۔ تے ایں وجہ واسطے میں وی موٹر سائیکل اپݨے دی سپیڈ خاص کر 20 دے اتے رکھی ہوئی ہے، زیادہ میں تیز نہیں چلیندا پیا، او نہ ہووے میکوں وی ٹھنڈ لڳ ونڄے۔ اے ویورز، میں ہݨ جیڑھی جگہ تے اتوں گزردا پیاں، ایں جگہ دا کوٹلہ رحیم علی شاہ ہے۔ اے ٻہوں تاریخ دی حامل جگہ ہے اے وی۔ تے انشاءاللہ ساݙا علاقہ پورا تاریخ کلیں بھریا پئے۔ میں انشاءاللہ ہولے ہولے کوشش جاری ہے جو میں تہاکوں اپݨے جیڑھے جیڑھے نویں علاقے نا، انہیں دا تہاکوں میں ٹور کرویندا رہواں۔ اور اللہ دے حکم نال اے میری کوشش جاری رہسی۔ تے تہاݙی وی فل سپورٹ چاہیدی ہے میکوں۔ تہاݙی سپورٹ ہوسی تے اے کوشش جاری رہسی، ورنہ اے میکوں لڳدے کوشش رک ویسی۔ لہذا یار تساں کوشش کرو، سپورٹ کرو، جلدی جلدی چینل کوں سبسکرائب کرو۔ تے چینل میرا جوں مزیدار بݨݨ والا ہے انشاءاللہ، اللہ دے حکم نال۔ تے ولا تساں وی مزے چاؤ تے اساں وی ٹریول دے، ݙوجھے چیزیں دے، خوشنما اچھے اچھے علاقیں دے اساں وی مزے چاؤں۔ تے تساں وی ہر ویڈیو کوں انٹرسٹ سمجھا کرو، تے اساں وی۔ تے انشاءاللہ میں اڄ سردی اچ اسپیشل تہاݙے واسطے ٹریول ولاگ بݨیندا پیاں، تاکہ چلو ذری ویور وی نواں ماحول ݙیکھ گھنن۔ ہݨ خیر نال میں آ تے رش اچ ڳیاں ویور۔ تے انشاءاللہ اڄ دا ولاگ ولا میں تاں اتھیں کر ختم کروں۔ تے تہاݙے نال انشاءاللہ نویں ولاگ دے وچ ملاقات تھیسی۔ ویندے ہوئے چینل کوں سبسکرائب کرو۔ تاں السلام علیکم۔